کیا حال ہے مارکا، کھڑے وے؟ جے الایا نہ چاہو پچھوں۔ کاکا کتھے؟ اساں گھنٹہ تھی ڳیا کھڑے ہیں، توں چویاں نے۔ سدھا پکڑیا کر۔ اے، ایں سدھا ہوندے۔ چھوہر کوں چا۔ او، پچھاں، پچھاں۔ لائن، لائن۔ تیرا نمبر آ تے۔ ٹیم یار حالی نہیں آیا، کیا وجہ؟ عجیب بندہ بھائی تے آ رہا تھا، گناہ کر رہا تھا، کہیں نہیں کھڑے تھا۔ ٹھیک ہے، ول کھڑے رہو، میں ول دکان نہیں کھولیندا۔ ارے تیرا کیا خیال ہے، سنے دے پائے۔ او کھا لے یار، کھا لے۔ دکان دے۔ حکیم توں ہے۔ سچے دسا۔ واللہ لاگو ہے نا، چنگا۔ بس ہمیں اوئے کر دکان دا کھول۔ دکان کھولی۔ دکان دا کھول، کدے ویندا پیا؟ دکان کھول۔ چلو لائن کھڑو، پچھے۔ پچھے کھڑو۔ لالا، سپیڈ تے آؤ۔ ہک ہک بندہ آوے۔ اساں ݙو ݙو آں۔ اگر ترے ترے آ۔ اے، پچھا کھڑ۔ او مانو بھیا۔ پچھا۔ اوئے ہوئے ہوئے۔ حکیم صاحب۔ جی، جی۔ تہاݙا منہ کیویں ہے؟ صحیح ہے، اچھا۔ جیویں کاں ہیٹھے سپرے پیتی بیٹھا۔ صحیح ہے۔ میں کہ ہک ہک، او سارے آ ڳئے۔ ہاں، تے ہک ہک بس، ہک ہک۔ اوئے، تاں بیٹھ یار، بابا کی تے اے، ٹھیک ہے۔ اپݨی جگہ تے۔ یار، صحیح، صحیح ہے۔ میں تیرے نال بس۔ حکیم صاحب۔ جی۔ حکیم صاحب۔ حکیم صاحب۔ حکیم صاحب۔ جی، جی۔ یار، کیا کر رہا سا، کر کے دی۔ چلو، تساں کر کے۔ منہ کیویں ہے؟ او بھائی جان، کیا مسئلہ ہے؟ تیرا کیا مسئلہ ہے؟ ایہو تاں مسئلہ ہے، پتہ کائنی۔ تیرا کیا مسئلہ ہے؟ میکوں پچھاݨیا ہے وے؟ کون؟ پر میں اپݨے شناختی کارڈ چاہاں۔ شناختی کارڈ ہے تاں ݙکھاؤ چا۔ میں تہاݙے کول آیا ہاں 2 سال پہلے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، تہاکوں پتہ ہی کائنی، ٹھیک ہے۔ چلو۔ 2 سال پہلے آیا ہاں تے میکوں تساں آکھیا تیکوں بخار ہے، تیں نہاوݨا کائنی۔ اچھا۔ ہاں، تے او میکوں ݙساؤ، میں نہاوݨا ہے کوئی نہ۔ اے 2 سال تھی ڳئے، توں کائنی نہاتا؟ ہائے؟ 2 سال تھی ڳئے، نہاتا ہے۔ 2 سال۔ چلو، ہتھ مار۔ نہیں نہاتا ہو۔ یار، ہݨ توں آکھیں نہیں نہاوݨا، ہݨ توں حکیم ہے، چبل تھوڑی ہے۔ میں آہدا پو کے دعا۔ اچھا، سچی ݙسا، 2 سال تھی ڳئے، کائنی نہاتا؟ میری شکل ݙیکھ، تیکوں پتہ نہیں لڳدا پیا کائنی نہاتا۔ چلو، ہݨ ونڄ کے دھاویں، آیا کیویں ودیں؟ آیا ایویں گیٹ کولوں ہاں، تے او پچھݨ آیا میں جاننا دھاوݨا ہی ہے یا او ودا رہواں میں۔ چلو، دھاں کے ٻیا کوئی مسئلہ ہے تاں ݙسی من۔ چلو، مسئلہ میں سوچینا ہے۔ مسئلہ یاد کیتے ہی۔ جیندا بیٹھا۔ حکیم سنسان، ہر کہیں دا کرے نقصان، جے کہیں کوں پچھیں تے شمشان، ول پوچھیں تے پریشان۔ ݙیکھ گھدے وے؟ واہ باس، واہ۔ سر نہ کھا۔ یار۔ ہاں، ہاں، بنگال ہے سارے حکیم دے۔ ٹھیک ہے۔ رکھ، رکھ، مار پیسے۔ او یار، جلدی سوچ یار، جلدی سوچ۔ ہاں، میکوں یاد آ ڳئے۔ کیا یاد ہے؟ ہاں، میکوں زہر ݙیو۔ زہر؟ ہاں۔ اجازت نامہ ہے؟ کوئی۔ نکاح فارم چاہیے ودے؟ ارے۔ ݙو ہے۔ ݙو ہے؟ ہاں۔ اے تاں نکاح فارم ہے۔ او میں تاں نکاح فارم ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک۔ واہ، پپو پوتری کوں وݙی بوتل چا ݙے۔ تنگ تاں نہیں ہے رن گلابی؟ کوئی نہ، میرے کولوں تنگ ہے۔ اچھا۔ اے ݙے ݙے۔ اے ݙتی وے، میرے منہ تے ماری وے۔ اے کتنا کھاوݨی ہے؟ اگر ہکے لنگ مرݨے تاں اے ساری بوتل پی چا۔ اچھا۔ اگر تڑپ تڑپ کے مرݨے تاں ہک ڈھک پیتا کر ڈیلی دا۔ اے پہلے پی کے تے ݙکھاؤ کیویں پیوݨے۔ میں نہیں پیندا۔ توں کیوں نہیں پیندا؟ جیڑھے ویلے مر ونڄے نا، اچھا۔ بوتل میکوں واپس ݙے ونڄیں، ول میں ٻیاں مریضاں کوں ݙیوݨا ہوندا۔ جے ویلے میں مر ویساں کیویں ݙے ویساں؟ کہیں دے ذمے لئی ونڄیں، ول میکوں ݙے ویسی۔ ول توں ڈھکیا کھڑا ہوئے۔ اچھا، اے رکھ گھن، میں ول آ کے سویرے پی ویساں۔ ٹھیک ہے۔ اوئے چچا، او اپݨا اے رن ݙے ݙے۔ اے رکھو، میری رن تہاݙی۔ جے ویلے میں ہے کرنا۔ رن تے لے ڳیا میں۔ اے میں تے اوئے ہوئے۔ او خرچہ پاݨی نہیں سی۔ نیڑے تھیوں پیا، اے فل ہے۔ تہاݙا کیا مسئلہ ہے؟ ساݙا مسئلہ روڈ دا۔ اچھا۔ ہاں۔ ڄلو ول مارکا، سارے پہلے روڈ پڑھی نے۔ بھائی جان۔ ٻڈھے بھا دے وچ توں شاخاں وڈھیندا ہوندا وے؟ جی ہاں۔ اچھا۔ آ یار، میں تاں ڳالھ کراں۔ ہݨ ݙسو۔ قیمتیں؟ جی۔ تیݙیاں مچھاں کیویں؟ مچھاں تاں میݙیاں صحیح ہن۔ او تلے پئے۔ تیݙیاں مچھاں ایویں جیویں کاں تھٻی چاتی ویندا ہوندے۔ بےعزتی تے جوڑا ہے۔ میں ایہو ݙسݨ آیا، ٹھیک ہے۔ او پیسے تاں ݙتی ونڄو۔ کیڑھی شے دے؟ ہک مشورہ ݙتی میں تے پیسے ݙے۔ چلو، چلو، ونڄو، ونڄو، رش ختم کرو۔ آ ڳئی ہے۔ اے بھائی جان، کھڑو ہاں۔ جی، جی۔ سویرے تے دھپ تے کھڑے رہ ڳئے، مچھاں دی ڳالھ کرݨی ہے۔ جی ہاں۔ کمال ہے۔ اچھا، اچھا، ونڄو، ونڄو۔ میں کوں کل تاں بندہ تے تہاݙے یقین ہے، مچھاں ہی نہیں۔ چلو ٹھیک ہے، میں ݙتی ہو۔ اوئے، حکیم دے چیزاں کوں نہیں چھڑیندا۔ ٻیا کیڑھیاں چیزاں کوں چھڑیندا؟ تہاکوں کیہدی بیماری ہے؟ میکوں بیماری تاں کوئی کائنی، تے او ڈھڈ اچ کیا ہوندی ہے؟ او اکثر بندیاں کوں ہوندی ہے۔ ݙسے؟ یار، او پتھری۔ اچھا، اچھا۔ ہاں، او ہے۔ سمجھ ڳیا۔ آؤ جی، لو پتھری کڈھے۔ کݙے؟ پتھری کڈھے۔ تے کݙے چاہیے؟ ایندے نال نکلسی۔ اے مت نہ تھی۔ اے کوئی نہ، آپریشن تھیوݨا ہوندے۔ اچھا، اچھا۔ اے کیا ہے سامݨے؟ اے پردہ نہیں لڳیا کھڑا۔ شکر اگر نہیں۔ او کیا تھی ڳئی؟ کیا تھی ڳیا؟ ارے صبر کرو، صبر کرو، اندر کہیں نہیں آوݨا۔ اچھا، اچھا۔ اوئے، کیا تھی ڳیا؟ اوئے، اب پچھے، اب پچھے۔ کیا ہے؟ چپ کر۔ اپݨے چپ کر۔ اوئے، اساں ٻیٹھے نہیں، اساں ݙیکھ ڳئے، توں پائے اتھاں۔ ٻیٹھ۔ ہاں، پائے۔ چوکھی دیر ہے۔ چوکھی دیر ہے۔ پتھری نکل ڳئی، نکل ڳئی۔ چلو، چلو، جلدی کرو۔ حکیم صاحب، کوئی ٹکی دوائی وی ݙیو نا۔ جی۔ پریشان نہیں تھیوݨا، بس تھوڑے ݙینہہ بعد زخم ختم تھی ویسن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایکوں چا کے ݙو لگا میرے سر۔ ایکوں چا کے پلوا۔ او خراب ہو آندی۔ اوئے، پتھری تاں کڈھ گھدی، میݙا دستانہ وچ رہ ڳئے۔ او یار، میݙا منشی آوے تے تیکوں ݙا ݙے تے ٻیا گھن ڳیا۔ سر نہ کھا۔ میکوں ایہا ہݨ پریشانی تھئی ویندی، میݙا دستانہ اندر رہ ڳئے۔ اتھاں کیوں ستے پئے وے؟ اٹھو ہݨ گھر ونڄو۔ او اچھا یار، میݙا لڑدا۔ آرام، آرام نال ٹانکے نہ ہل ونڄن۔ توں وی تاں چپا رہ، گھنٹے بعد بھڄیندا پئے۔ ایویں آرام، آرام نال۔ میں اندھا لڳا ویساں کتھاں۔ سکھݨا کائے نہیں ہسا۔ اݙے کھا۔ سکھدا تاں کھاں۔ اچھا، تے سکھدا۔ تے کیجھے شاگرد متھے لڳ ڳئے۔ حکیم بݨاؤ صاحب۔ کیا؟ آہدا کیا مسئلہ ہے؟ میں سکھݨا ہے۔ اے غائب تھی، غائب تھی، اڳے ذلیل ہے کیتی کھڑے، توں آ ڳئے۔ ہݨ کیڑھا آندے پئے؟ میں آ۔ آؤ، آؤ۔ او خانہ، تیرا کیا مسئلہ ہے؟ ڈاکٹر صاحب، میکوں نیندر زیادہ آندی ہے۔ کیا بات ہے؟ اچھا مریض ہے۔ توں نا پہلا کم اے کر، ہک موبائل گھن ٹچ۔ اچھا۔ سمجھے نا؟ اوندے زونگ دی سم ٹھوک، ول اوندے 300 the package لا۔ تے اوں توں بعد ہک پب جی تے ٹک ٹاک ڈاؤن لوڈ کر، ساری رات چلا۔ ہاں۔ تیݙی کیا تیݙے پورے خاندان دی نیندر حرام۔ پر اور ݙے موبائل کدھر رکھیا ہے؟ اے تاں سم ہے، اپݨا گھنو۔ مہربانی، اے ݙے چا، ایندا کر کے۔ اے ݙے تاں غریب ہے۔ اے ݙے چا۔ بس دیر تک نہیں بجا نہیں والا، میں دے رہا بس۔ بس ونڄو تے گھنو، مارکیٹ جو گھنو، ونڄو۔ ڈاکٹر صاحب، واقعی نیندر کائنا آسی؟ صحیح کائنا آسی، کائنا آسی۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ونڄو، ونڄو۔ پیسے تاں ݙتی ونڄو۔ اوئے، کوئی ڳالھ، پیسے میں ݙے رہا۔ توں ایویں ݙے۔ ہاں بھائی، ٻیا کیڑھا ہے؟ آؤ۔ ہاں بھائی، موٹے۔ ہاں، تاں کھڑ کھڑ کے تھک ڳئے، توں جناب ٻیٹھے دیا۔ ٻہہ، ٻہہ۔ عینک تے ݙیو ڈاکٹر صاحب۔ تو آپ کو نظر آندی پئی ہے؟ آندی پئی تھوڑی تھوڑی۔ پر عینک سمیت چوکھا وزن ہے؟ 75 کلو۔ اچھا، عینک لا کے۔ میکوں نظر نہیں آندا۔ اچھا، نظر نہیں آندا۔ ٻیا کوئی مسئلہ؟ یار، اکھیاں دی کوئی دوائی۔ دوائی؟ اے۔ سدھا تھی۔ سدھے تھی، او ذرا تو ٹیکا لاواں۔ میں اتھاں لویساں۔ اتھاں اثر نہیں کریندا، ایݙے کریندا جلدی۔ اتھاں ہی لویسیں۔ بھائی، اتھاں ہی لڳسی، اثر کرے۔ اتھاں ہی لویسیں۔ وݙا وݙا۔ پکڑو۔ چپ۔ چپ۔ او قابو کرائیں، ہاں۔ ترٹ وینا اوندے وچ۔ اپݨا نقصان کرے۔ چپ۔ اے حال نا۔ منہ تے کپ۔ ہاں، یار، تے کتے دی گا۔ روویں نہ، ہلیں نہ، ترٹ ویسیں سنن، صبر کر۔ بس، بس۔ بس، بس۔ میں آپ پکڑ کر۔ پکڑ، پکڑ۔ اوئے، اوئے، توں نہ ہتھ لا، میں آپ مرے۔ میں مار دوں۔ چلو، چلو۔ اور کی ٹھیک نا؟ گزارا ہے کجھ۔ ڈاکٹر صاحب، انگلی نظر آیا، کتنے؟ چار۔ اچھا۔ اٹھا جو ہݨ ونڄو۔ اچھا۔ ٹھیک ہے، لاڳے، ہݨ آوے۔ پیسے تے گھنو۔ فیس معاف ہے۔ اڳلے تیرے اسی ونڄ۔ کھڑ، کھڑ۔ اساں ٹیکہ لاؤں تے اثر نہ تھئے، اے تاں تھی نہیں سڳدا۔ اتے کیا کھڑا ہے؟ سورج۔ تائیں اڳاں بھی ول فرشتیاں کولوں ویݨے۔ کوڑ مرے نے، دید سیٹ تاں تھی ڳئی، سورج نظر آ ڳئے، ٻیا کیا؟ نکل۔ کتنے ٻاہر نکلے ودے وے؟ ہاں، ہݨ ساہ گھن۔ ٻیا ساہ گھن۔ ہݨ آخری گھن۔ ہاں، ٹھیک ہے۔ آؤ بھائی، تساں ٻاہروں مصروف آوے، تاں ایندا علاج کر کے دے، ہک بواسیر ہے۔ بواسیر ہے، ݙیوں مال کوئی دوائی۔ آؤ، اتھوں آن باؤ۔ آؤ۔ ادھر میں نال آؤ باؤ۔ باؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے حکیم صاحب؟ ٹھیک، الحمدللہ۔ ٹھیک ہو؟ میں آپ چیک کراں، پتہ نہیں کیا چیک کراں۔ ساہ گھندا اچ۔ ہک تاں بخار ہے۔ ٻہوں تیز بخار کتھاں ہے؟ بواسیر ہے، تو جوڑ کے چیک کر۔ اݙے جا ݙے ونڄ۔ بواسیر کتھاں؟ بخار ہے، چھوہر کوں اتنا تڑپدا ٻیٹھے ہو۔ تیں بواسیر جا کے آ ڳئی تو۔ واہ، واہ۔ اوئے ہاں، ہاں، چیک کرݨے نے تے پہلا بلڈ لو، ہک ہی میں، ہک ہی میں نہیں۔ اوئے میڈم، میری لت پھکی ویندی ہے۔ بس کر، پھکی تھی نہ لڳی، ایویں سٹ دی۔ اوئے یار، پھکی نہیں ویندی ہے۔ بس، بس۔ اے ݙیکھ پائیں کتھاں ڳئی کھڑی ہے سوئی؟ تیکوں پتہ۔ 80 تے ڳئی کھڑی ہے، تیرا بلڈ 80 تے ݙیکھ ہاں۔ اندھی دے آ۔ مسے۔ ہاں، ہاں۔ آؤ والا حکیم صاحب، تہاݙا پہلے میرے کوں بلڈ چیک کراؤ، تہاݙا بلڈ کیویں لڳا؟ ارے سارے بات۔ میرے کوں اجازت ہے؟ ہاں، صحیح ہے۔ اجازت ہے۔ کل ول چیک کرویسو، ہک انجیکشن تو کر۔ ہمارے تو صحیح ہے۔ ٹھیک۔ ٹھیک۔ پھوک، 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 پھوک۔ ماں وݙی کر۔ اے ماں پکڑ دے۔ ݙیکھیں کتھاں آندے بلڈ۔ کھاڑے قابو کریں اے۔ اوئے۔ کر، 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 کر۔ کر، کدے نہیں ویندی۔ ادھر، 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 ادھر ݙیکھ بیٹا توں بس۔ ادھر میٹر توں ݙیکھ۔ دنیا دے بلڈ چیک کرے نے۔ اوئے کھڑو، ٻانہہ میݙی۔ ہاں۔ او توں ادھر ݙیکھ، توں چھوڑ، ادھر ݙیکھ۔ صبر تاں کر۔ آؤ۔ قابو کر ایکوں حکیم کوں۔ میں شاخ شاخ نہ مارے۔ چپ کر کے ٻہہ۔ یہ ایسے تو۔ ارے بواسیر ہے۔ بخار ہی ہے، بواسیر تاں۔ دوائی گھن تے ویندا توں ٻاہر، تے کیا مسئلہ ہے؟ میری دند نکل ڳئی ہے۔ اللہ، کیجھے مریض ہن۔ نکل ڳیا، ون پکڑا وا۔ میں ایں ڳالھ دا منٹاں تھیا ودا۔ چھوٹے، غیرت والے کیپسول چا۔ غیرت والے کیپسول چا۔ غیرت والے کیپسول ہی ہوئے۔ کڈھ نا، کتنا من؟ اور میں آپ حساب نہ ݙیݨا ہے۔ اے پرچی تے ݙیو۔ اے غیرت۔ اے، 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 اے غیرت والا کیپسول میں کیا کرے ہاں؟ یار، غیرت آسی تاں ول ٻدھ کے مرسو کہ نہیں؟ ایہو ہکو کافی ہے ڈاکٹر صاحب، میں تکلیف نہ کرو، ادھر توں رکھو اپݨے کولے۔ غیرت والے کوں ہکو کیپسول کافی ہے، توں میں بے غیرت ہوں۔ ہاں، بس ٹھیک ہے، یہ اپݨے کولے رکھو۔ نہ، نہ، کھا۔ نہ، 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 ٹھیک ہے۔ آ گئی میں غیرت ہوں۔ بس۔ ہمارے ویسے۔ ایک کیپسول میں غیرت آ گئی۔ اے، اے جا کی میں سا۔ اے، کی میں ابھی آ کے بیٹھے ہیں۔ ہاں آؤ۔ بھائی، اور تیرا کیا مسئلہ ہے؟ آؤ، گندا انڈا۔ آؤ۔ اوئے، اور لاش پئی ہے تیری، ون چا بھائی۔ اوکے، اوئے۔ اچو۔ اٹھا، اٹھا۔ علاج کرواوݨ، اٹھو۔ میرے ڈھڈ درد۔ اتھاں ٻہہ۔ ہاں بھائی۔ او، جتی پاؤ۔ ڈھڈ دے درد اچ ککھاں ہو ڳئے۔ میں تاں کوئی زہر والی گولی کھوینا تے مرے نے۔ میں ہاں نہیں۔ سگریٹ پیندا ہوندیں؟ جی ہاں، پیندا۔ اچھا۔ ہاں، گڈ لیف منگاؤ جی، پیسے دے دو۔ آؤ۔ پہلے میرے ڈھڈ اچ درد ہے۔ اچھا۔ سگریٹ تاں پی پہلے۔ چلو منگوینے، ہک منٹ۔ ڈھڈ اچ درد ہے۔ استاد جلدی کرائے، میرے ڈھڈ اچ درد ہے۔ ڈھڈ اچ درد ہے۔ گھٹیندا گوݙے کوں ٻیٹھیں، لت کوں ٻیٹھیں، ڈھڈ اچ درد ہے۔ قیامت آوے۔ اے کنی کوں کھا۔ میرے لت اچ درد ہے۔ آؤ کرے نا، وہی کرے نا، یہ کھا ونڄ۔ کچا کچا یوں کھا۔ لڳدی ہے؟ ہاں۔ وݙا مسئلہ تھیا کھڑے۔ ہک تاں بند کر۔ تیݙا آپریشن تھیسی لت دا۔ تیݙیاں گریساں شریساں مکیاں کائنی؟ ٹھیک ہے لت۔ ٹھیک ہے۔ کیویں ٹھیک تھی؟ چلو ونڄو۔ آپت دی ڳالھ، میں لت کوں ہے کیا؟ اے ٻالاں دے سامݨے اے ڳالھ کیویں ہوئی؟ تیݙے گوݙے نہ ختم تھی ڳئے گریساں شریساں۔ کون؟ چھوٹے اتوں گریس دی ڈبی چا آ۔ بس ٹھیک تھی ویسے۔ ٹھیک تھی ویسے۔ چلو کپڑا کڈھ۔ لا، لا، اے لا۔ اتھائیں گریس لڳسی؟ یا اتھائیں لڳسی۔ اے ختم کیویں تھی ڳئی؟ میکوں کیا پتہ، تیکوں پتہ، تیں ختم کیتی ہے۔ توں ہی پھر میں ہیلپ کروا۔ ہیلپ کرائی کر استاد تیرے میں خام کر۔ اچھا، اے پہلے وچ ونڄ۔ ہاں۔ ٻدھس، کس کے ٻدھس۔ اوئے، اے کیا لائی پائے؟ اے راڈ ہے، راڈ۔ گریس ہی ہے کہ نکل رہی؟ کھڑ میں کریندا پیاں سیٹ اپ، توں کیوں پریشان تھیندا؟ علی تاں راہندے تیرا مسئلہ۔ کولا کولا ہتھ لا۔ کولا ہتھ نہیں لڳدا، کہاڑا لڳسی تے بعد سیٹ۔ اتھائیں ہوندی ہے گریس؟ ہاں، اتھائیں ہوندی ہے۔ چل ہݨ اٹھی کے ٹر تے ونڄ۔ گریس تاں تاجی مکی کھڑی ہے، اے کیا لا رکھی؟ تیرے شاخاں ہی ختم، میں چلو ہک شاخ چباڑ چھوڑاں۔ ہݨ ٹھیک ہے؟ ہݨ ٹھیک ہے۔ صحیح تھی ویسے۔ چلو، کتھوں نکلی ودی راہندی نا، ذمہ تیرا ہو ڳیا۔ گریس۔ ونڄ ہݨ ٹر۔ بائے بائے۔ پیسے تے ݙے۔ ایہو کجھ؟ او یار، رکھ ایہو کجھ، میں تیرے کم نہیں آنا۔ میرے کم توں کیا آسیں؟ میں قبراں کھٹیناں۔ صحیح ہے، صحیح ہے، چپ کر بھائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ چلو ول ونڄو۔ تیرا جیڑھا کم ہے نا، تے قبرستان اچ چا بھائی، چپ کر، سارا نہیں دینا۔ اچھا، شاخ لیں۔ ونڄ، ونڄ، فٹ ہی آؤں، فٹ ہی۔ آویں پرسوں چیک اپ کراوݨ آویں ول۔ کوئی ٹیسٹ کریساں تیݙے۔ ہل نہ، ہل نہ، ہل نہ، ہل نہ۔ میرے کوں تاں مزہ آندا پئے۔ آ ول او کم تھی وے، چل چینے کتی تراک تلے آ ونڄے۔ چھوٹے آ تصویراں چھکوں۔ ہاں۔ ہاں بھائی، سیٹنگ ہو ڳیا۔ ہاں۔ دلاں شلاں کدھے ڳئے؟ ڈاکٹر صاحب، میرے گھر والی میرے کوں بڑا کٹیندی ہے۔ اچھا۔ ہاں۔ تصویر ہی نہیں چھکݨ ݙتی۔ کیویں مطلب؟ ہفتے چ ہک دفعہ؟ ہفتے ہک دفعہ کٹیندی تے کٹیندی حیا ہے۔ اوئے ہوئے۔ ڳالھ تاں صحیح ڳالھ ہے۔ میرے کول پچھ میرے نال کیا تھیندے۔ ٻیٹھا رہے، چلو میں ٻہہ نہیں سڳدا، اے جے کٹیندی ہے۔ میرے کول پچھ میں کیویں ٻیٹھاں، میرے کوں ڈیلی کٹ کے بھیجیندی ہے۔ ہݨ کیا علاج کیا بݨسی میرا؟ تیرا علاج میں تیری میموری واش کریندا۔ کرو، جلدی کرو، کتے کھاݨے کول جان چھٹے۔ چلو، کریندا پیاں۔ ذرا سیلفیاں کراوݨ دے بعد وچ۔ اچھا۔ اٹھو۔ اٹھو، کتھے ویندے پئے؟ سدھا تھی۔ اچھا۔ پکڑ لے، پکڑ، پکڑ، پکڑ۔ میموری فل تھئی کھڑی ہے، ڈیلیٹ کرݨا پوسی۔ ابزار چا، جلدی کرݨی، ڈیلیٹ کرو۔ ݙکھایا، درد نہ تھیسی؟ درد نہیں تھیندا۔ سر درد۔ او درد تھیندے۔ بابا، اے تھوڑی ہی رہ ڳئی، تھوڑی میموری رہ ڳئی۔ کھڑ، 1 جی بی کھڑی ہے۔ واہ، واہ۔ اوئے ہوئے۔ ڈیلیٹ دا ہک شے ہالے نہیں تھئی۔ کیڑھی شے؟ او بیوی میݙے دا ناں دا ہالے کھڑے۔ کر، کر۔ ہائے بھلا۔ اپݨی بیوی دا ناں کر۔ ویندی پئی، ویندی۔ ہاں۔ بیوی تیݙی ڳئی۔ نہ، اے نہیں ویندی سوکھی۔ او چلی ڳئی ہے۔ چلی ڳئی، چلی ڳئی۔ تساں کتھاں ݙٹھے؟ کائنی ڳئی، کھڑی ہے۔ اوئے اساں ݙٹھے، توں چپ کر۔ یار، ایندی ہر شے تاں میں ڈیلیٹ کر ݙتی ہے۔ تے ہالی ایندی بیوی دا ناں کھڑے، سمجھ نہیں آندا پیا۔ میرے کول تے وائرس والی کھڑی ہے، تے کوئی دوائی ݙیوݨی پوسی۔ ہاں، اے وائرس والے گولے ہن۔ بݨاؤ۔ ہک سویرے، ہک ݙوپہراں، ہک سمݨ کول پہلے۔ ہک سویرے اٹھݨ کول پہلے، رات سمݨ کول بعد۔ ہاں، ہاں۔ اچھا۔ جیویں دل آکھے کھا چھوڑے۔ ٹھیک، پاݨی نال، کھیر نال؟ او جیڑھی شے لبھے، بابا بھاجی نال ہی کھا لو۔ میں برف نال کھاساں۔ چلو، برف نال کھاواں۔ ٹھیک۔ پیسے ݙیو بابا۔ پیسے، پرانا کھاتا کھڑا نہیں 1000 روپے دا۔ ہاں۔ اڳوں والی 1100 کر ݙیو بس۔ ٻیا ݙے تاں نہیں سڳدے، غریب بندے ہیں۔ اوئے، 200 روپے دے، 200 لکھے ہو۔ ہاں، 200۔ 100 روپے ہوندے اڄ کل۔ اوئے یار، 200 دے، اساں ہی میں کھانے آں۔ تے چار گولیاں 200 روپے دے۔ ہاں۔ بڑے مہنگے گولے ہیں، 50 روپے دی ہک گولی ہے۔ ٹھیک ہے، 1100 ٹھیک ہے، ول کجھ ویسے۔ ٹھیک۔ ٹھیک ہے صاحب۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ نمستے۔ گاہک تاں چنڳے ہیں، پیسے کہیں نہیں ݙتے۔ سارے ادھار والے ہیں۔ کیا کروں، بستی دی ڳالھ ہے، محلے دی ڳالھ ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ آؤ صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ حکیم صاحب، اے کون ہیں؟ اے میرا شاگرد۔ شاگرد۔ توں ڳالھ کر تے۔ حکیم صاحب یار، ٻہوں حکیماں کول پھراں، ٻہوں ڈاکٹراں کول پھراں، لیکن کامیاب نہیں تھیا، میری بیماری صحیح نہیں تھئی ڳئی۔ اتھاں جیں ویلے آسو نا، اچھا۔ ہر شے ٹھیک تھی ویسی۔ ہاں، ݙیہدا پیاں۔ حکیم سنسان، ہاں۔ ہر کہیں دا کریندے نقصان۔ اچھا۔ جیکیاں کوں بھڄیندے شمشان، پر خود تھیندے پریشان۔ اچھا۔ پڑھ گھدے؟ ہاں، پڑھ گھدے نی۔ جیکیاں دے کریندے نقصان تے ول میݙا پریشانی بچی ویندی۔ اے ڈاکٹر صاحب، میکوں اے ݙساؤ کہ اگر تساں صحیح کر سڳو تاں ول تاں ٹھیک ہے، ہاں۔ نہ کرو تاں ول میں تہاکوں علاج ہی نہیں ݙسیندا۔ ݙسو، ݙسو۔ ݙس، کیا مطلب ہے؟ کوئی جیہا بندہ کہیں جیڑھا میرے نوں بچا ہووے۔ اچھا، توں اے میرا ہتھ چیک کر کے آپ پچھ، توں جو حکیم ہے، میکوں کیا ہے؟ صحیح طریقے چیک کریں۔ تے او کشا کہیں ہوئے۔ ݙیکھیں۔ کشا کہیں نہیں تے۔ میں تیکوں آکھے میکوں کجھ ہے، او میݙے سر دے وچ ہک رنڈ ہے۔ اچھا۔ اوں رنڈ دے کن وچ یکدم درد رہے میݙے۔ اچھا۔ تے او ٻہوں روندے، ٻہوں روندے، میݙا سکون حرام کر ݙیندے۔ جیلے میں نندر کرینا، اوندے کن وچ درد پئے ویندے۔ او روندے، میں اٹھی آنا۔ پورے 45، 46 ݙیہاڑے تھی ڳئن۔ میں ستا کائنی۔ جیویں ہی سمنا، اوں رنڈ بیچارے دے کن وچ درد پوندے، او رووݨ پئے ویندے۔ اچھا۔ میں جاڳ آنا، میکوں نندر نہیں آندی، میݙا سکون حرام تھیا ودے۔ تے تساں کوئی ایندا علاج کرو آ، جو ایندے ݙوجھے کن وچ درد پئے ونڄے یا ہوں کن وچ درد رک ونڄے۔ ہاں، میݙی جان چھٹ ونڄے۔ ذری مہربانی کرو، کوئی چنڳا دوا ݙیو۔ ٻہوں ڈاکٹر، ٻہوں حکیم پھرا، ٻہوں ڈاکٹر پھرا، کامیاب نہیں تھیا۔ نہیں رہے۔ ہاں، اتنی۔ ہاں، اللہ کا کر، اللہ کا۔ ہاں، او دھاڑ ہو، او رنڈ کوں تاں نہیں مارا، رنڈ اڳاں ٹپ ڳیا، موت کوں بھی حکیم ہے چور ہیں۔ اے ودے، اے ودے، اے ودے۔ تیکوں رووݨ دی آواز کائنی آندی پئی، رنڈ روندا پیا، جتھاں تیکوں رووݨ دی آواز آوے، اتھاں مار ݙے سوٹا۔ چلو، ہݨ ول مردا پئی۔ ہاں، ہاں۔ ݙیکھ ول اڄ میݙے نشان ہے۔ اے۔ او برباد تھی نا، میکوں تاں نہ مار، رنڈ ݙیڈو آ ڳیا، ݙیکھ تاں سہی۔ بندہ صاف سہی۔ اے مطلب، او اتھاں کیا نہیں، اپݨے شاگرد کوں اپݨا پوچھڑ پکڑ کے توں تے سر وچ سوٹا مار ݙے۔ ہاں۔ اے رینڈی، رکھ، رکھ، ایندی پوچھ تے ہتھ رکھ۔ چھوڑی نا۔ اے میݙے نشان ہے، ݙیکھیں اے۔ او لڳدے رینڈ دی چپ تھی ڳئی، حکیم تاں کوئی ہک نمبر لڳدے۔ مر ڳئے۔ او دھاڑ، اوکوں مارݨا نہیں۔ ہاں۔ اوئے، اوکوں نہ مرݨا ہئی۔ او میݙے کئی کوئی کم کریندا ہئی، او راتی 12 وڄے لکھ خبراں سݨویندا ہئی۔ او ایݙا تاؤ جی آواز وچ نصیبو لال دے گانے سݨویندا ہئی۔ او سارے گھر دے بھارے چاتی کھڑا ہئی۔ او سائیکل دے مݨ گھر دا چاوندا ہئی، ہوں رنڈ دے کم آن۔ ایویں نہ میں اوندی دوائی گھنݨ دا، میں ماراں تاں میں خود پکڑ کے نہ مار سڳدا۔ حکیم صاحب! میݙے نال ڄل۔ اے توں تقریر کریں جیویں پارلیمنٹ دا صدر ہوویں۔ ہاں، میں صدر ہاں۔ اچھا۔ ٻہہ، ٻہہ، تیکوں ڳالھ ݙساں۔ ہاں۔ اے جیلے میں تقریر کراں نا، اے میݙے لتاں کمبدین، کیا وجہ ہوسی؟ ارے کوڑ جو مریندا کھڑا میں لتاں دا۔ اے میں کوڑ مرینا؟ ہاں۔ اچھا، ہک میݙا رنڈ مار چھوڑے وی۔ اچھا۔ الٹا میکوں آہدے توں کوڑا ہیں۔ کیا الٹا کوڑا ہی میں آں؟ میکوں رنڈ چاہیدا ہے۔ او رنڈ چاہیدا ہے۔ مارݨا ہووے تاں میں خود مار گھناں، میکوں رنڈ چاہیدا ہے۔ اچھا، تیکوں ݙیندا پیاں رنڈ۔ جیڑھا رنڈ تیکوں ݙیندا پیاں نا، ہاں۔ او مطلب نا پڑھیا لکھا ہی آ۔ پڑھیا لکھا رنڈ ہے؟ میچ ہی کھیݙدے، اچھا۔ کرکٹ ہی کھیݙدے۔ او رنڈ ہے؟ ہاں۔ اچھا۔ پہلوں او رنڈ دی میکوں شکل ݙکھاویں۔ ݙکھا۔ اچھا، اچھا، اے رنڈ تاں اوندی، اے رنڈ تاں اوندے سر دی لیک ہے، جے سر اچ لیک ودی، اوندے نال عشق کریندا ہے، میں اے رنڈ نہیں گھندا، میکوں جیڑھا اوں رنڈ دے، ݙو رنڈ ݙے، ݙو رنڈ، ول میں ݙو ݙے۔ ونڄ، ونڄ، ہݨ مل ڳئے ہک، ونڄ، چیتا نہ پئی، دکان بند کریندے اساں۔ اے میکوں لٹ کیتے نے، میݙے پہلے والے رنڈ کوں مار چھوڑے نے۔ چل بھئی، چھوٹے ٻاہر بھیج، جلدی کر۔ ٹائم۔ اچھا، اڳلے ہفتے میکوں ٻیا رنڈ ہی ݙیویں، میݙے ݙو تھی ویسن ول۔ چل، چل، چل۔ نہ تاں کھڑ بند ہے، متاں ݙو ترے مریض ٻئے آ ونڄن۔ او کاکا، توں کیویں ستا پئیں؟ اے اٹھ یار، کیاں آ ڳئے؟ ہݨے تاں دوائی گھن ڳئے، ول ڳل پئے ڳئے۔ اساں ݙوپہراں دا ناشتہ ہی کرݨے آلے۔ کیا مسئلہ ہے؟ اٹھ۔ ونڄ اٹھا ایکوں، بے ہوش تاں نہیں تھیا۔ ہاں بھائی۔ کیا کم کرواݨے؟ اٹھی دوائی گھن ونڄ یار، ساکوں بکھ لڳی کھڑی، روٹی چائی آ، چلو بس ستا پیا رہاں۔ اٹھی، اٹھ، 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 جا دے۔ کھڑے، کھڑے کرو علاج۔ نہیں ٹر سڳدا۔ ٹر سڳدا۔ سم، سم، کیا ہے؟ میکوں لڳے بجاج۔ لکوا ہے۔ ہاں، کیا مسئلہ ہے؟ کھاݨا کھاݨا۔ بخار ٻہوں تیز ہے۔ بخار تیکوں میں تیز ہے۔ اٹھی ہݨ ہمت کر، کھٹڑے تے آساں۔ اٹھ، اٹھ۔ اوئے، اڳے غیرت ہوئی، ہݨ پچھے غیرت۔ ہاں، ہاں۔ آ جو اٹھی۔ میں چیک اپ کرے نا چھوٹا۔ ہاں۔ سم، لیٹ، لیٹ۔ اوئے، تیکوں کہیں بیماری ہر ویلے آندی۔ میݙے ݙوہیں گردیاں جو پتھری تھئی ودی۔ او کتھاں نہیں گردے، لا انہاں کوں۔ اے کیا ہے؟ گردیاں تھوڑی لویندی ہے۔ گردیاں دے لا، کتھاں ہی نہیں۔ چلو ٹھیک ہے، اے لڳدی ہے گردیاں۔ تیکوں تاں ݙوہیں پاسوں پتھری تھئی پئی ہے۔ ترائے پاسے۔ ٻئی کتھاں ہے؟ کتھاں ہتھ اچ ہے۔ اچھا، چلو کھڑ، تیرا ول آپریشن کرینے ہیں۔ چھوٹے، کیڑھا آپریشن کرینے؟ کرینے ہیں۔ چھوٹے، اڄ ول تیکوں سکھیندا پیاں بھئی کیویں بندے مریندن۔ چل میݙے ہتھیار چا، چا سارے۔ کیڑھے کیڑھے، ݙسو تاں۔ پہلے نمبر تے ہتھیار چا۔ کپاہ چا۔ بھائی، ٻیا کیڑھا؟ بھائی، تھوڑی چا۔ تے تلے ہک ٹیکہ پیا ہوسی، ٹیکہ چا۔ اے تاں سرنج پئی ہے، ٹیکہ تاں پیا کہ نہیں؟ چا، چا، ݙیکھ پیا ہوسی۔ کیا نہیں پیا، سرنج پئی ہے۔ اچھا۔ اوں توں بعد چیسیں اے چا، اے پرزہ۔ اچھا۔ ٻیا اے۔ تے کاغذ چیسیں۔ ٻیا اے ہے۔ بس۔ اݙو ہک ڈبہ چا گھن۔ اے ایہو، ایہو، ایہو اور لا۔ ایہو ڈبہ چا۔ چلو، ایہو۔ ہݨ آ سکھاواں تیکوں۔ تے پہلے نمبر تے پتہ ہی کیا کریندے ہے کہ کپڑا نہیں۔ ول چاؤ ٹیکہ۔ لاؤ ہک ٹیکہ۔ لے سکاں۔ ہل تیکوں سکھیندا پیا۔ اچھا، اچھا۔ ول چیسیں تلوار۔ ایندا ڈھڈ کاٹ چھوڑنا ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ اوں توں بعد اے سائیڈاں کولوں ورقے لیسیں، اے کپاہ ہے۔ ایندے وچوں پتھریاں شتریاں کڈھ گھنسیں۔ ہاں۔ اے وچ سٹ ݙیسیں۔ تاں پیشاں کے بھر کے بندہ ختم۔ اے دوائی ہے، دوائی۔ بندہ تاں مردے وقت آ کے کیوں بھروں؟ چلو، ایویں چا کرینے۔ تے ٹیکہ چاتے نا، اتنی پہلے کوں ٻاہر لیسیں۔ اے لڳدا ہے۔ اے بے ہوش ہے۔ کپڑا چا، کپڑا چا، جلدی کر۔ ارے۔ سٹ، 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 سٹ۔ لیکن زندہ نہ لڳ ویندے۔ لکو، لکو، لکو۔ چل، چل۔ ٹھیک آ، بے ہوش ابو احمد دے حالی ودے۔ چل، چل، چل۔ پتریاں تاں کڈھ۔ جلدی چل، جلدی۔ شاگردا، ہݨ ݙیکھ، اصل کم ہݨ تھیندا پئے۔ آ ڳئی ماں، آ ڳئی، ݙیکھ۔ چا، چا، چا۔ ادا میں ایویں، تے ایویں کم کریندے، ایویں توں میری طرح میں حکیم بݨسیں۔ او شاگردا ݙیکھ، پتھر آ نا، پتھر آ نی۔ ݙکھاؤ، ݙکھاؤ۔ اے ݙیکھ۔ ہاں۔ ݙٹھے؟ چل، چل، چل۔ اے کڈھ۔ اے کتا رکھ۔ ولا وچ نہ وڑ دے۔ کیا کڈھ ڳئے؟ کڈھ ڳئے۔ کپڑا سارا۔ بلا مار گئے۔ دوائی سٹی نا ہمیں۔ ادھی، ادھی تے سٹی ہے بھائی شاید۔ بس ہر شے، ہر چا سارے، ہر شے ݙے رہا۔ جا کے تو بندہ مر ڳیا، ہݨ کیا ٹانکے لاوݨے؟ جو اٹھی دکان بند کروں تے تالا، تالا تے جا، تالا۔ تالا ہر شے کھڑی ہے۔ بیگل بھلے نا، جو، جو۔ چلتی بند کر، بند کر، بند کر۔ ٹھیک ہے، چابی میرے کول، چل۔ نکل ڳئی۔